خدا جنت نصیب کنه. وهی؟ من امروز اول خو ترجمانی رفته بودم، بسیار خسته ذله مانده، باز قد مادر خو رفتم بیرون. آمدم که جناب عالی روح الله جان غذا آماده کده بلده شو already، بسیار خوش رنگ و خوشبو مکرونی. بارش جانانه. سعید، ما می‌خوای بازی رو شروع کنی دیگه؟ اینه. آماده ای جناب عالی یا نه؟ خانه تیت پرک، ولی خیر مزم ده بازی کنی. شما سی کنی آخر نتیجه رو معلوم مونی که کی برنده میشه و کی بلدیس کی جرمانگی یا جزایی چای منه. همسفر باشه اینزی وری که آدم از برو خسته ذله مه، آدم اینی ده خانه سهم می‌گیره، درک مونه. دوستای خوب، دیگه قرمه شی اینی رقم یک رنگ گرفته بلده مکرانی، اینیش آماده دیگه. باش برم که مکرانی رو خود چی را ده آب جوش بدیم که دیگه آماده خوردن جور شوه بخیر. چیز فکر نی؟ خطرناک بارش، خدا وکیل بارش. بارش خطرناکه یا بازی خطرناک بود؟ صدای بارش رقم صدای سیل وارم. واقعا خدا خیر پیش کنه. از سایدین اردوی مو ده یک منده دیگه، بالاخره بازی ایم یک ده کار شه، ما هم یک ده کار مایه. بارش سی کو. باش ببینیم کی برنده بشه، باز نتیجه رو برش می اعلان منیم. ما به شدت ترسیدم از بارش، از بازی نه. خب، enjoy کو، لذت ببر. از زای دل جای شمو خالی دیگه. ما دوستانه هم یک چقای چقای چی آور کده، تخمکا را اینجی اشته مخری. خب دیگه دوستان، من مکرانی را از دم کشیدم دیگه. باش سی کنیم چی دم ده. بسم الله. اوه هو هو، چی خوش رنگ معلوم میشه به قرآنی. زندگی دوستانه از مو روح الله، نه؟ بسیار ساده اما پر از محبت و خوشیه دیگه، نه؟ خدا محبت ها رو زیاد کنه. آمین. عرض سلام و ادب خدمت همه شما خوبان. امیدوارم که هر جایی که هستین خوش و آرام باشین، جور و صحتمند و سرحال باشین و خوش آمدید میگم همگی شم به ویدیوی نو امروزی از ما. و این ویدیو امروز خیلی جالبه. امروز تنهاییم، لطیفه در خانه نیه. خواستم که از تنهایی خو سوء استفاده کنم، یک ویدیو بلده شم جور کنم دیگه. لطیفه رفته همراه مادر خو بیرون، مادر خو بیرون چکر برده دیگه. ما امشو دلم بسیار اموترک غذای خوب و پر از پروتین و بدون چربی و چیزا باشه اشتها کرده بودم. خواستم یک مکرانی با سبزی بسازم. این مکرانی با سبزی رو می‌خوایم بار اول امتحان کنم که چه رقم میه نمه. ما خیلی چیز موادهایش را پیش از پیش جور کدم، آماده اشتم، گفتم موش در ویدیو بخی تکراری اشته که پیاز چه رقم پوست کنی، قیلک نی چیزایشی دیگه. ما پیاز آماده اشتم، سبزیش کسه بعدا بلده شم در ویدیو نشون میدیم. بروکلیه، گلپیه، زردک قبلا آو جوش کدم اشتم، خب در آو نرم شده یک ذره دیگه. و بعض موادهای بانجان و کچالو و چیزایش اینجا اشتم دیگه. شما نل آماده جهاد باشین، سیل کن دیگه جهاد از مره. خب، در قدم اول باید ما پیاز را سرخ کنم. خب، بلده ازی که پیاز سرخ کنیم، یک دونه از این چمچه نیاز داریم دیگه، روغن. ما زیر زیر روشن کنم. روغن اینجا میلم، اگر کم شد باز روغن میندازیم سرش. خب، خلاصه پیاز بیلم که پیاز خود نرم کنه. زیاد سرخ نمانیم دوستا، پیاز میاز چیزایش را که زیاد سرخ خوبش نمایه. اما قدر مانیم که پیاز خود یک ذره نرم کنه در روغن. دیگه شما منتظر باشین، سیل کنیم که چیز خیلی جور میشه آخر شه. دوستای عزیز، تا پیاز سرخ میشه ما موادهای شما نشان بدیم. کمی زنجفیل گرفتم، کچالوی، لیموی، بانجان رومی، مرچ. دیگه اینی سبزیش که ما گفته بودم جوش دادم قبلا، ایه. باز دیگه شما سیل کن که آخر چیز خیلی جور میشه. خب، عزیزان دل، پیاز ما خود خو یک ذره نرم کده، زیاد سرخ نکدم، فقط اشتم خود نرم کنه. ما زنجفیلش پیشتر انداختم، متاسفانه ویدیو قطع بود دیگه. نال نوبت رومی و مرچ هم اندازم. رومی و مرچ هم انداختم که امی رومیش هم خود نرم کنه در روغن. دیگه عزیزای دل، متاسفانه لطیفه نیه که ویدیو را از نزدیک بلده شم می‌رفت که چی رقم ما جور مونم میره، چون ما سبزیش هم نمک کده بودم، باز بالای ازیش هم خیلی نمک ما کم میریزم. خب، شما ویدیو رو بیننده باشین عزیزا. دوستای عزیز، نوبت ازی رسیده که مو مرچ مساله شی بندازیم. یک کمی مرچ سیاه میریزم من. خب، نمک قبلا انداخته بودم، باز یک کمی دوای دیگ میندازم. یک کمی زردچوبه میریزم. خب، حالی رو میکس کنیم کدی مساله. دوستا، متاسفانه روب خلاص شده بود. ما متوجه نبودم که در خانه روب هست نیه. رفتم سیل کردم خلاص شده بود دیگه. شاید یک ذره مکرونی کم رنگ بایه. خب دوستا، لعاب مکرونی ما قرمه شی، لعاب شی آماده است. دیگه ما خود مکرونی رو جوش بدم، باز شما ویدیو بیننده باشین. دوستای عزیز، ما یادم رفتک امی قرمه را، چی، سبزی را که جوش داده بودم که قرمه میندازم تا یک کمی چی شوه، امی طعم قرمه را بگیره. سرخ نمونم که از فقط امی شور میدم که طعمش بگیره. ای ره فقط کدش یک شور میده که طعمش بگیره. دیگه دوستای خوب مهربان، ما ای قسم مکرانی را برای بار اول که می‌خوایم جور کنم. خوب بود، بد بود، خوش رنگ، بد رنگ، دیگه باز سیل کنیم چی کار میشه. ما که در خانه با ساده می‌تونیم نشتیم تخم چپکاری ها و کارهای دو لمبری مونم دیگه. باش ما دوربین نزدیک بریم، شما سیل کن. دوستای خوب، دیگه قرمه شی اینی رقم یک رنگ گرفته بلده مکرانی، اینیش آماده دیگه. باش برم که مکرانی را خود شی را آب جوش بدم که دیگه آماده خوردن جور شوه بخیر. دوستای عزیز، مکرانی را ما جوش دادم، هواکش کردم اشتم. دیگه فعلا منده که ایره ده دم بیلم بخیره. چند دانه کچالوی خیلی کوچیک کوچیک زیرش میلم. خب، این هم از کچالو دیگه. دال کم کم قرمه بریزم سرش. خب دیگه نال بخیر مکرانی بندازم. دوستا، احتمال داره که مکرونی یک ذره کمرنگ بایه، به خاطر ازی که چیه، ما روب ما نمانده بود. خب عزیزای دل، ای هم ازی. دیگه من حال بخیر ده دم بیلم. خب، زیرش بسیار کم میلم که تا انشالله ری دم شونه دیگه. بازم دوستای عزیز، دفعه اول خو ازی پخته کدم، باشه چی رقم مشه، مزه چی رقم باشه، رنگ و رخ چی رقم باشه. رنگ و رخ خلاصه کم رنگ میه، به خاطر ازی کم رنگ میه چون ما روب نداشتم در خانه. دیگه توکل به خدا، دیگه شاید بخار شو بر نشنه. دیگه من ساعت موبایل سیل کنم، ساعت است 6:21. خب دوستای عزیز، دیگه شما بیننده باشین که آخر چه کار میشه و چه رقم میه. دیگه دوستای عزیز، ما خودم یک عادت دارم، خب آشپزی کدم که باز از او به ظرفا ناشته نشین دلم قرار نمیده. همیشه که آشپزی کدیم باز آشپزخانه را صاف سوتره بیلیم. خب. ما ایناش بسیار صابون زده بودم دیگه، آتش ندارم. خب، فعلا دیگه نوبت از این که کم ذره چرب زیاده. دوستا، من یاد شی بخیر در پاکستان ما یگان دفعه در خانه گفتم آشپزی کنم، آبیم نمیشه. تو قدر ظرف نششتن نه، تو آشپزی نکن، تو از کار، از کمک کار قدر جور میبلدی از مزخ. در کل امی آشپزی بچه یا مردا کس چیه، ظرف زیاد نششته میشه. این دوستان عزیز، آشپزخانه را هم صاف کردم. خب دیگه دوستان عزیز، خلاصه کار خلاص شد، فقط مونده که دم شونه و آماده خوردن جور شونه. شما هم از باشین. دیگه دوستان، من مکرانی را از دم کشیدم. دیگه باش سیل کنیم چی دم ده. بسم الله. اوه، چی خوش رنگ معلوم میشه به قرآنی، چی یک خوش رنگ معلوم میشه. های های، مزهش خدا کنه خوب شه باشه. دوستا دیگه سیل کن چی یک رنگی کشیده به خدا، بسیار خوبش آمده. خدا کنه که مزه شی هم رقم رنگ شله باشه. جای شما خالی دیگه عزیزای دل. رحیم، دوغ هم که جور کردیم. باش، من قد دوستا مندنشینی کنم. سلام و مندنشینی مونم پک شما خوارا و برارای گل را. امیدوار هستم در جای که هستین خوش باشین و موزخندی در لبای شم باشه. خوش آمدین در امروزنه ویدیوی از ما. بین قد از ما یک جای نان بخورین، نان مهاجری مسافری. و عزیزای دل، ما امروز اول خو ترجمانی رفته بودم، بسیار خسته ذله مانده، باز قد مادر خو رفتم بیرون. آمدم که جناب عالی روح الله جان غذا آماده کده بلده شو already، بسیار خوش رنگ و خوشبو مکرونی با زردک و کچالو و گلپی و کلم چیزا آماده کده که می‌خوایم امتحان کنم. همسفر باشه اینزی وری که آدم از برو خسته ذله مه، آدم اینی در خانه سهم می‌گیره، درک مونه. این مهمه. و در پالوش دوغ هم که جور کده بسیار خوشمزه. یک دنیا ممنون، دست درد نکنه، تشکر. بسیار زیاد ممنون. و عزیزای دل، تشکر از اینکه تا این دم ویدیو رو سیل دیدین. البته روح الله بخش از ما گفته که ویدیو گرفته از آشپزی و چیزای شی، ما نبودم. ما چیز دیگر بودیم خب. این first time غذا پخته کردم. آها. دیگه مزه شی خدا کنه که اوگی بود، اگر تلخ و تروش و بی‌مزه بود دیگه شی خیر، وظیفه دیگه شاید خوب شد. بسم الله الرحمن الرحیم. عزیزا، جای شما خالی. مقام خپل میگیم. مزهش خوبه، نه خوبه خوبه، نه بد بده. The best. مزهش در میانم ده، چون سبزیش ما خیلی چیز پخته نکردم، خیلی قرمه، چون سبزیش آبجوش کردم. دوغشم خیلی خوبه، واقعا خیلی زیاد تشکر، خوشمزه، دست درد نکنه، جور باشه همیشه، سایه ده بله سرم باشه همیشه، در کنارم خوش باشی. عزیزای دل، جای شم خالی نین دیگه که یک جای مششتم خوردی تمام مو خسته کدم. ما ایمال خیلی خسته ام، از چشمام شاید بینگرین، بسیار یک روزی. من می‌خوام از این غذاهای متفاوت try کنم. چپکی راستی دیگه خیلی من یک پرتک کنم. نه، خوشمزه، واقعا خوشمزه. از این خاطر تعریف ننم که تو پخته کدی زحمت کشتی، نه، زحمتای قابل قدره. تشکر از این، جور باشی. مگم بسیار خوشمزه، بدون از اینکه ما تعریف کنم. بسیار خوشمزه. جور باشی همیشه، زنده باشی. ویدیو خبر ندارم چقدر گرفته، طولانی شده نشده. ما یه خو هوا خیلی گرم بود. امروز خیلی گرم بود. جون زن خیلی نموده. آها، اشرف غنی وری بیروبار بوده سر تو دیگه امروز. باز یک قسم دیگه ویدیو خلاصه هم تو مونتی ویدیو گرفتم دیگه. خیر، باز edit مونیم بخشی عزیزا. مایک استفاده کردی نکردی؟ از موبایل دیگه که مایک وصل کردم خب، حالا می‌خواستم از این موبایل ویدیو کنم. صدا اگر خم تو خراب. صدا پاره میمده. با خود آیفون که مایک خیلی قشنگ آواز داره. یا شاید امو تار کلیز استفاده خوب نشید کنم. شاید باز آیفون خوب کیفیت هم ویدیو می‌گیره، با کیفیت. نه؟ Tired، خسته. خب، عزیزای دل دیگه ما نان نوشیدن کنیم، جای شما خالی. آره، تشکر از اینکه امروز از ما هستین، حمایت منین، تشویق منین. دوزی ننی. نان که خوردی یک لودو می‌زنی. عزیزای دل، اگر از لودو ویدیو تنیستم چقدر می‌گیرم. لودو رو دیشب از خانه آبه خوردم، در اینجی لودو می‌زنی. باز از اونجا سیل کنیم کی برنده میشه، کی میبازه، کی برنده میشه و جزایش چی باشه، او رو هم سیل کنیم. ولی فعلا خداحافظی همینجی مونیم. باز در ادامه از او ویدیو چی رو میلی بلدی شما. دیگه تشکر از اینکه تا این دم سیل کردین. عزیزای دل، محبت شما رو، حمایت شما رو نیاز داریم. بدون شک. Thank you. نوش جان تو. دوستای عزیز، دیگه وقت شما رو نمی‌گیریم. دیگه هر جای که هستین شاد و آباد باشین، موزخندی به لبای شما باشه. شب و روز شما بخیر. عزیز گوشنم زد از گپ زدن. کورشنم ما، کورشنم گریه. دیگه مو تا شما دوست داره، وقت شما خوش، خداحافظ. تا ویدیو بعدی عزیزای دل، bye bye. باریش جانانه، عزیزای دل، ما می‌خوای بازی رو شروع کنی دیگه. اینه. آماده ای جناب عالی یا نه؟ خانه تیت پرک، ولی خیر مزم ده بازی کنی. شما سی کنین آخر نتیجه رو معلوم مونی که کی برنده میشه و کی بلدی از کی جرمانگی یا جزایی چای منه. تا آخر باشین عزیزای دل. خب عزیزای دل، ویدیو را شما سیل کدین که مو نان خوردی، دیگه جای شم خالی. اینه لودو رم ده بازی کنی، اما یک دنه تیتاتو لازم است، یک دنه چیپس امرای یک دنه ویتامین سی که جناب عالی از خود خو واز کده خورده. دیگه ما پیش از پیش اول ایره بخوری و در سر ازی میزنی هر کس که باخت باید چای جور کنه. بارش سعی برم. خب بارش خوبه، چای ده بارش خیلی میچسبه. هر کس باخت باید چای جور کنه. صحیح. دیگه اینی رنگ سبز ما همیشه خوش دارم. همیشه رنگ سبز من می‌گیرم به خاطر که احساس می‌کنم رنگ پیروزیه و جناب عالی رنگ آبی. بریم شروع کنیم. عزیزای دل، هر دوی مو ده یک منده دیگه، بالاخره بازی ایم یک ده کار شه، ما هم یک ده کار مایه. بارش سیکو. باش ببینیم کی برنده شه، باز نتیجه رو برش اعلان منیم. ما به شدت ترسیدم از بارش، از بازی نه. چی فکر نی روح‌الله، کی برنده میشه؟ خدا نکنه اگو کس ده سیل بند منده شه. بردک. میدان اول ما بردم، میدان دیم لطیفه. دو میدان ما بردم، یک میدان تو. اینا رو برد چای کو بلده ما الا. چیز فکر نی؟ بارش خطرناکه یا بازی خطرناک بود؟ صدای بارش رقم صدای سیل وارم. واقعا خدا خیر پیش کنه. خب عزیزای دل، دیگه بالاخره ما بردم، روح الله بشته چای منه یا پس از خودم چای منه. وهی. چیز گپ روح الله؟ چای مخورم، چای. چیز خاطر چای مخوری؟ چون لودو را بردم چای مخورم. لودو را برده چای مخوری؟ تر خدا. برم برای چای، لودو را بردم چای شیرین بخورم. عزیزای دل، هر دوی مو امشو بعد از شوای شو لودو بازی کد. افسوس که لودو رو جمع کدم. دفعه اول ما بردم، سر ازی بود که هر کس که باختک باید چای کنه. دفعه اول ما بردم، باز گفت بیا میدان دویم بازی که، میدان دویم بازی کد ای برد. باز گفتم بیا میدان سیوم بازی که، میدان سیوم بازی کد ما بردم. گفت هر کس که باید چای کنه. ما هم بردم هم ده سرم چای کده. ما خبر چیز ببرم چی بایدم چای رقمونه بلده دیگه. بل بایدم بیل پاشنه. یار، ها ها، دو دفعه کی به مر غری کد؟ دو دفعه هم لطیفه. خب انجوای کو، لذت ببر. عزیزای دل، جای شم خالی دیگه. ما دوستانه هم یک چقای چقای چی آور کده، تخمکا را اینجی اشته مخری دیگه. باز گفتی یک چقای ویدیو بگیرم قد شما هم شریک کنی دیگه. یعنی زندگی دوستانه از مو روح الله، نه؟ بسیار ساده اما پر از محبت و خوشیه دیگه، نه؟ خدا محبت ها رو زیاد کنه. آمین. برو بیرم. بس.